شرور أنفسنا ومن سيئات أعمالنا. لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في كتابه المبين: أستعيذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر. وقال عليه الصلاة والسلام: إن أول ما نبدأ به يومنا هذا نصلي، ثم نرجع فننحر. من فعله فقد أصاب سنتنا، ومن ذبح قبل فإنما هو لحم قدمه لأهله ليس من النسك في شيء. رواه البخاري. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم زين أخلاقنا بزينة الإيمان، اللهم زين أخلاقنا بزينة الإيمان، ونور صدورنا بنور السنة والقرآن، آمين يا رب العالمين. هر قسم تعريف حمد وثناء لائق سزاوار معبود برحق سبی قدر، اس ہر قسم کی شریف آسن اس منزہ پار ذات یسن کا عبادت سندر شریف کا ربوبیت سندر شریف اور نشس کا اسماء و صفات اندر شریف بے شمار درو و سلام اس نبی برحق صلى الله عليه وسلم البيت يم الله تبارك وتعالى سيد آخري نبي تآخري رسول رب العالمين سزار بار كران أمت كطرف عموما
یہ بھی جماعت کی طرف خصوصا باتیں درود و سلام دل نبی رحمت صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام پر با عزت بزرگو عزیز نوجوانو با حیا ماجو تو بینو ونگیت پور امت ایس عظیم عبادت تو تیاری اندر مصروف یوسف عید الاضحی کے دوہس پر کرنے چی عبادت سگو اللہ تعالیٰ سنگے رضا مندی خطر تصف قربت حسن کرنے خطر حلال مالس جانور مل انت یا پن ملکیت جانور رب سن رضا خطر زبح کر امت چیت انتظار دین توفیق اللہ تعالیٰ سارے مسلمان نے عبادت کر مسلمان و عشق سے عظیم عبادت یہ ان کے عظمت کا سن کس فضیلت اس پر کیفی چیز و حدیث مبارک یو سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ چھ کرام بیان بے فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن کامین ہن نشان دی کری کہ من پیشن لعنت کرم صلی اللہ تبارک و تعالیٰ فرمو تفندر شاہ لعن اللہ من ذبح لغیر اللہ اللہ تعالیٰ سن لعنت سن تس انسان اس یہ جانور گھر اللہ سن خطر ذبح کو یہ تو شاشی ہوئی درس دیوان کہ عظیم عبادت شاہ اللہ تعالیٰ سن خطر کر یہ گھر سن خطر عبادت کر این قسمشت ایمش پیچھے عرش پیچھے اللہ تعالیٰ لعنت والد لعن اللہ من عاوا محدثا لعنت اس انسان اس اللہ تعالیٰ سن ترقی بدتی اس پناہ جد لعن اللہ من لعن والدی لعنت اس انسان اس پر اسمائی اسمائی جو لعنت کر لعن اللہ من غیر منار الارض تس انسان اس لعنت یہ زمین ایک نشان تبدیل کر نشان اس ایکی جائے ستون تو سو ڈول تس تک لعنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انویل اس دخش پر چاہ قدیم عبادت یا تش قربانی شوانان یا تضحیہ چاہ عربی پر بنان رب سنی رضا قدر خون بہاؤ تمو جانور اندر ایکس جانور اسیم اللہ تعالیٰ ہن مخصوص شعن عبادت خطر کرمی رب سنی رضا خطر ایت عبادت کے احکام کے مسائل بودو اللہ تبارک و تعالی دین ایسی ونس بودن سر سنی عمال کا توفیق سارے بہنچ اہم مسئلہ صبح یہ قربان کروں کیا درس شاید دیوار انسان چھ جانور الان انسان چھ وزن الان انسان چھ پن مال خرچ کران ایم پر جانور الان ایم اس کم سبق گسن ایم جانور زباہ کرنے سے ملے تمو اسباق و اندر چھ گنک سبق سگو قربانی اندر کسی اصل اخلاص یوسی انسان قربان کئی ایم سن نیت اس اندر کس کا اصول دخلاوا یوس کسر انسان ہوئی کس لابن چیوان یہ عظیم عبادت اخبنو ہوئی ٹرنڈ یہ چھ فیشن بنیومت یہ چھ حابا بنیومت یہ چھ تو رب سن رضا خطریوان کرنا یہ چھ سنن خطریوان کرنا یہ چھ پینیس مائج رسک سماج اس اندر دکھلاویچ اخ بڑ ریا کری ہنزا کا عمل بلے
يلتزم قربين يشعر دامس دوان كي عطنا للرسل لله يقصد كرازات كرازات الله تبارك وتعالى شوف هالماما محمد رسول الله صلى الله عليه وسلم قل ايه عصمة والي النبي اعلان كله ان الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين تي فرمي مين نماز مين قرباني مين زندگي مين موت يسور ان شاء الله تبارك وتعالى مسلمانو قرباني كرمس اندر كيس ناسون اخلاص قرباني كرمس اندر كيس ناسون حاوبا قرباني كرمس اندر كيس ناسون تقدر فخر تلچي عبادة زايا تلچي پیغمبر اندرس طريق اس پر پخنو سلام زايا اگر نا اف عبادة اندر اخلاص قرباني هم دوئم درس سوف التقوى الله تعالى سن خوف كيس انسان اساسو ای جانور سن زبخ کرن اتنر گشت آسون دل اللہ تعالیٰ سن خوف سے بیت کہ عبادت کرن پتہ بسی میں عبادت اللہ تعالیٰ قبول کر رب العالمین چھ اعلان کرن لین اللہ لہومہا ولا دماغہا اللہ تبارک و تعالیٰ سن شعیو ماضی ضرورت نشو سعیو خون ضرورت تو یہ مال شو بردامان یہ شا اخ ذریعہ یہ شا اخ طریق پردان کرو مگر اللہ تعالیٰ شنی مال ترمشن مال سے ضرورت سو چھے کھانا چاہنے شما زکر بار سا یہ شا خون بہان تو یہ حکم چھے خون چھے رب العالمین کا ضرورت اللہ تعالیٰ چھے فرماوان ولاکی یدا لہو التقوام اللہ تبارک و تعالیٰ شیع اصنان ہے مقربینی زرین تو ہم تقویٰ ہو چکا تو یہ کمی گلت و کمی نیت سے ہو اللہ تعالیٰ سن خطری جانو زبح کر ایس نہ کرو ایس انسان اس پیس خود نہ ایس نہ کرو تمیس تپیس دل سندر خوف سان اللہ تعالیٰ سن اور یک امید یک جستو جو اندر روزن کی پردگارہ کارت میں دی یری کرتے میرے اسباب بلی کرنا چاہنے رضا مندی خدر یہ عظیم عبادت ایسا مسلمان کو قربانی شاہ اسیم درو استعمال قربانی شاہ عظیم درس از دلال سکر توحید و درس مسلمان کو تمسنس قربانی شاہ کو بو یس قبرن سجد کرت پت لچس لچس جانور زبح کر یہ سوری شزایا كاز انه من يشرك بالله فقد حرم الله عليه يا الله تعالى الشريك خروكا تمس بس جنة حرام تمس الاعمال شا برباد قرباني شا ازدرس دماء التوحيد قل ان الصلاة والنسك والمحياي ومماتي لله رب العالمين من بدني عبادك نماز من مالي عبادك قربانی شخص اللہ تعالیٰ سنی قدر قربان جانور زبح کران مگر یاد شخص کو توتا آنی وانی اتا آنی گیر اللہ سنی خور بیتی بیار جانور سن امود ایسی قربانی کئی کئی اللہ تعالیٰ ایسی عقید سندر چی شرک ایسی جس عبادت سندر چی شرک ابراہیم علیہ السلام ساری زندگی مبارک توحید اس پر مبنی اور یہ شو سنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہوتے تین ساری زندگی مبارک مبنی توحید اس قربانی جو اس دامس دیوار اللہ تعالیٰ سے خطر پن مار پن جان حتی کی ضرورت ان اس پر پن اولاد کو قربان کر یہ شو قربانی ہوں تو روح یہ شو قربانی ہوں تو فلسف کہ اس نے پن پان پن مار پنن اہل و عیال رب سن خطر قربان کرن خطر تیار رب العالمین چیس ابراہیم علیہ السلام صبح کا یاد پاور فلما بلغ معه السعی اے عظمت والے نبی علیہ السلام یہ ساتھ اسماعیل ووت دور دون کرنس گننس ٹک ٹک کرنس
في المنام أني أذبحه. إبراهيم عليه السلام شبهنا فرزند سنان أي مين قبل ميسا مش خواب سندر بچو سبت زبح كران فانظر ماذا ترى ميوانت جوان كيا راي. قال يا أبا تفعل ما تؤمر. يا بچو شو واپس بنا إسماعيل لجي پنز باب سب بس واپس دوان جواب أي مين باب سب تُي كيو يكا ستاي حكم آدر ستجدني إن شاء الله من الصابرين. تُي لبيو أن قريب نعصى مكر يسوري واقع شعسيات باوان كاك إنسان أك مواهد رب العالمين سن بندس الله تعالى سن رجع أندر برنن بجي برنن جان برنن مال برنن كان خطر تيار آسن يخي درس شعس قدوني كارو إبراهيم عليه السلام صاحب بچ زبح کرنو حکم مگر ذرة برابر دکرنو یہ حکم پور کرنو صدر کوتے بچ صاحب قسن علماء کرام وچ مختلف توجیحات کرنی بیان ان کیا یہ پرس پنجس بچس کیا اگر ان اس پنن بچ کرنے ہیں انکار دل کر ہمیں یہ اللہ تعالیٰ سے حکم پور مختلف توجيهات اب يزن وجه چه پرسنوك سوشي يكا يمسات إبراهيم عليه السلام از بچه اوسوس رب العالمين از دعا آسا کران ربي حبلي من الصالحين. اے میرے پروردگار میں کرتن صالح اولاد عطا یہ صالحات بچنو وقتو سوئے کیا پیس پر چھا ربن میں صالح کرمت عطا آز ونها بایدوز بگر هر چیز زبا رب سنی خدر بوشه ها یو کتا فرمان بردار چه نه که این گرد پرسنس اگر نمائی بود کارن ده دراصل اوز ابراهیم علیه السلام است که باب سر اونیز بچس امتحان کرد اور بچس دی بچو رب العالمین ان کو اگ دوهس یس اجابت اور یوتا بردبار بچ کرنو سادا مول چھو منان خواب سمنا روش بچی چھو منان تو کری یا تو تای حکم آو یعنی یہ حکم چھو تای اللہ تعالیٰ سن در ارخنن انس نبی اس پہت ایمان چچی وحی ایمان تو چھو سب من نبی مانا اللہ تعالیٰ سن اس حکم اس تابع روزن مختلف توجیحات ہوں گے اس پر فضل الہی اگر ما احسان الہی زہیر سن برادر فضل الہی کی روچی کتاب لشت ابراہیم علیہ السلام کی قربانی کا قصہ ابراہیم علیہ السلام بحیثیت والد اسماعیل علیہ السلام بحیثیت اولاد این قسم چی تیمو کتاب لشت مجھے عربی پوچھ یہ مجھے ٹرانسلیشن تیمو یہ کتاب ہوئے پتہ چھو تو تیمو کو مسئل چاہتا در بیان کر گو اللہ تبارک و تعالی سے خطر پر مار پر جان پر اولاد قربان کر خطر تیار روز ایشو قربانی بن درس قربانی ہوں اقدار ش غریب مسکین تمام مسلمان نو خیال تھا قربان اگر اس کران چ مگر غریب تے مسکین نو چھ خیال قربانی کرنو فلسفہ چھنا سمجھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نے آج عید الاضحی کی وقت کھوان کھوان تناول کران کران نیران تن بعد سے عید الفطر اس آسان تا دم سات اس تب عید گاس کو نیران کیا چباوان چباوان تناول کران کران سار نیوز تاثر آسان جتمت کی آج شنو روزدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ایک عید الاضحی کی دوست پر اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم تیوت کال روزدار روزدار یوت کال جانور زبح کری تمسون ماز چکر اس تیار کران چاہے بزرن چاہے کی پر اس تیار کران پتہ سوئی ماز پر تناول کران علماء کراموں پر بیان اخدر اس حکمت یلائی کی یوت کال گریبن کائیں چاہے پر بینی ہون ماز واج تیوت کال کرنے یہ ماز پر تناول محمد رسول اللہ اچھا تھا ہمائی چیز خیال ایس کسن سن رز رز ایس کسن پانے اشنا رز رز تھوئی بک رز ما
مگر غریب انو چ تھیو خیال پر بنی ہن چھو ہے دس یتیم انو تھیو خیال پر بنی ہن چھو ہے دس رب العالمین چھ کلام بیان فکلوا منها واطعموا البائس الفقير کیو ہے مسپانس کے بے کھانے کے فقیر غریب اسن فقلوا وادخروا وتصدقوا فرمو کھیو ذخیر کریو سب دیو آج اگر فریزرس اندر انسان تھائی ماز بھری اس کھے کر کیا بنا چھا کہا مجھے دریئے بنی دیشو خیال یہ مجھ قربانی دیت کیا زسور پاس دروس یہ مجھے کس انسان اسی جانور اندر ویزی چھے مجھے نظر تھا اگر نہیں یہ چیز غشت اس قربانی ہوت اصل رول اصل مقصد فوت سب اب قربانی اندر سے کیا اہم مسئل یوں دی وقتاً فوقتاً علماء کرامن اس بوزان چھو تمو اندر سے اخ مسئل قربانی او حکم کیا چھو یہ چھا واجب یہ چھا مستحب کینی یہ چھو سنت مؤکد سلفو پر چھا اخ اندر اختلاف رودو بعد اہل علم چھا واجب قائن بعد اہل علم چھا سنتك يا مستحب قائل وبعض اهل العلم يقولون ان السنه مؤكده السنه يا تاكيد جاء مسكر مسكر بس ايمان درج اهل العلم صار الدلائل بروحين تريد راجح قول وقرار كي السنه مؤكده ايش السنه يا دوام قول محمد رسول الله صلى الله عليه وسلم یہ سنت یت اہمیت دس اصحاب رسول صلی اللہ علیہ وسلم یہ سنت یس مومنین صالحین دن نیکو کارن ہون سا عمل چھے یک پر تمو دوام کر ہر عید الادرس پر امیت یزنی عبادت چھے یہ اس ادا کران بلکہ چھے اسلام جو شعائر اندر ارف اہم ترین شعائر یہ پیسے مسلمان اس حمد منگا اقراو ہے نصوص ان اندر سے زبان بعد ایک وری یا کنی ساتھ شو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ جلیل القدر ز شخصیت پیغم برو پر تو افضل ترین ز شخصیت نمبر اخت نمبر زرس پر ابو بکر صدیق اس متعلق شو اہل سنت و جماعت یہوی موقف پیغم برو پتش بہترین انسان افضل ترین انسان ابو بکر صدیق ایم بچو عمر رضی اللہ عنہما استطاعت آسن باوجود چھ مو اکبری قربانی کرن ترو وجہ اس جو ہے کہ یہ زس اقتداء ایمان کرن یم اس خلفاء اندر یم اس نبی رحمۃ اللہ صلی اللہ علیہ وسلم اند خبر کون شخص نہ سمجھے یہ واجب لہذا استطاعت آسن باوجود تمن سمجھ دار نے خاطر یہ واجب یہ سنت ایم گرد سے تمو ایک لگی ترو یہ دلیل تمن ہنس یہ منان چھ کہ یہ سچ نہ واجب یہ سچ سنت مؤکد یہ لیکن کو نبی کریم صلی اللہ علیہ وسلم بیان اس نے شروع سن حدیث مبارک پر کہ ایس کی دروج کرو اس ابتداء نماز سے تم بعد نیرو اس پنن گھر پر کرو اس نہر یم یہ پوائنٹ یہ عمل کر بر پر نماز پر کر نہر تم کا سن سنت اس پر عمل یم نماز روح انسان کو تم سن دی جانور چھ ماز گچن پروی اپ حدیث مبارک سندر چھ آمد فقط اصاب سنت نام تم حساب لو سن سنت یہ جانور ذبح کر عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس اور سوال سوال کرن وان چھ عطا بن یسار یم چھ کرا بیان میں سب اس عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس سوال عطا بن یسار چھ کرا بیان میتھی او عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس سوال کرن میں ان تو قربانی چھ واجب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس کرا بیان قربانی چھ کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ شخصی میں ہونا میں تو اس قربانی کروں چھا فرض واجب فرض تو واجب چھا اہل حدیث
سن نش جاي من اصولين چ تم نش كوني سيرت احناف اثرت احناف جوران فرض حسب سوال كوت يا زاد تاكيد اس واجب وتر كوت كام يمنا بي سوال كر قرباني چمز واجب افضل من عمر سوس كلام ما يو دوم لد انا تعقل تشينا عقل سي دوتي مي جواب يچ قرمت محمد رسول الله صلى الله عليه وسلم يعني تيكاي شوك سو عمل رسول الله صلى الله عليه وسلم كرمو چا تيكاي شوك سو واجب استاين باركوا ان تيكاي شوك باني كرا صحيح يچ واجب امام ترمذي رحمه الله عليه سن استدابه چ شرح كرمو عبد الرحمن مبارك فوري تحفة الأحمدية صدر تم تكرام بيان دي يمن دلائل چه يمن سي سيد چه قصران كي قرباني كارون چون واجب قرباني كارون چون سنة معقدة يوس أسد قرباني كارن سوچه مخالفة كرام محمد رسول الله صلى الله عليه وسلم حديث مبارك صدر آو يمن استطاعت آسد باوجود قرباني كارن سروج نصاني إير غانش دو يم ساري حديث مبارك شه قرباني هندس عظمت است فضيلة تصبح دلالة كلام إمام ترمذي كلام ما يقول العمل على هذا عند أهل العلم إن الأضحية ليست واجبة فربنا يشهد واجب ما يجوز سوء المعكرة يعني التعقيد كان مش محمد رسول الله صلى الله عليه وسلم مش هو اسم محمد رسول الله صلى الله عليه وسلم سؤال سبري أصدر يحس الطمع على أن بدا جانور أنا قطع سي أديم إبادة كلام كم سنة خطر الله تبارك قرباني هنا المسائل عند احكام عند اخ مسل يك يدي زل هجو هلال نظر بو يصاحب اضحيا اس يمس قرمان اس كرو تمس فزن پتن نام تو مس کاس برابر پتام يتان ني جانور زبا توتان فز امس يال مگر مس یا ایم زن موچھچ یا ایم گیر ضروری بار انسان پنی جسم جس دور شکران ادھر پہ ناکھول پر بڑی کرن موچھ ایم ان دہن دور ریر شتھان یا پر سے جانور اسنا زبا پرمون یا پر چھ کلین شیئر سکن یہ چھ حرام عمل کا یہ ریر شتھان چھنے یہ انہی دہن دور یہ گیسے انسان اس ہمیشہ آسن یہ چھ ہر وقت اس ہر سینس هر رتا سندر چاکن حرام یہ ہمیں اشتاو ایمان دہن دہن جو صرف بون سنتر نامن یا باقی واس مزن انسان اس چھ سوچا ریشنس تر اتھان در کرائی چھ ہمیں اشتاو او مثل من رضی اللہ تعالی عنہ کشکران بیان من رآ حلال زل حجر یم زل حجر حلالوش و اراد ایو زحیا ارادشن کرمود کسکر پربان فلا ياخذ من شعره ولا من اظفاره نمصج المرس نمصج البدر بعد النوم ايش هاي اسم مبارك صحيح مسلم اگر انسان غاري بس بعض حضرات شنو تم مصج تم تم مصج تم مصج ضروره مگر احنا اليوم شكرا بيان تم انت بس خاوم جاز كي قربان كارن وول ش كفايه اساسا سيغاز یہ پان تران قربان اور اس پہ اہل عیال کی طرف تھی کران قربان لہذا ان سن قربان چھ تین طرف تھی آسان تین تھی شرف قربانی اندر آسان شامل تمن تھی پیس میں مس سکن یا یہ احکام امیش تمن چھ تمن دلاؤ قربانی ہم جانور قربانی چھ عبادت اور عبادت چھ توقیفی آسان توقیفی کو عبادت چھ تتھائی پتھ کریں جت کو شریعتن ہو عبادت اس اندر اگر شریعتن کا متعین کر کا جنس سوئی جنس گیسن ادا کرنا تاک اندر چھنے پانے تبدیلی کرنا حق انسان اس رب العالمین چھو قربانی خطر سورة الحج صدر بیان فرمود وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكَ لِيَذْكُرُ اسْمَ اللَّهِ أَلَا مَا رَزَقَهُ مِنْ بَهِيمَةِ الْأَنْعَامِ ای بہی مطلع ان عام چا ات اندر آمد قربانی ہو جاؤ ایم چوپائی چوانا اور محمد رسول اللہ صلی اللہ
الله عليه وسلم الصحابة الكرام يمني شو سبب تمشي صور جالا نمبر أك أود بعدم نار إستنيا ما درس أي حد راح شو نانية ما درس بس كارم بارمان يا سادس إبراهيم عليه السلام كور نيجو بارمان لذا أشت شانو نار يمشي بني آرا محمد رسول الله صلى الله عليه وسلم نشني سبب تنار يوم جسأسو تاچ دنوے جنس میل اسنیا وی میل اسن اون ونو دیم گئی گا یا اسنوں سپورٹس بورڈ ان سن میل فی میل ٹرین گو کٹ یس یز کٹ یا کٹ چھ اس ونا یا دوم چھ اسن ان سن نار ماد ایت پر چھاو لیا تن سن ماد یم سوور چھ بہیمت الانعام امام نووي رحمة الله عليه صحيح مسلم کی شرح سند صحيح مسلم کی شرح سند اجماع کرا نقل کہ امت سے اجماع یمن صور جانور ہکن قربان خاطر اس پونچ جانور کی اتند دس دس اس جنس اچھا تبدیل کرو کا شخص میں بان خط کو اور کو کو بغرا بنوس ایک سے کس گاز دم اور کو کو مثلا ان شاء الله تبارك وتعالى ثم الجنس ايش التوقيف قربني من المسائل ان اندر شو جانور بس ايبر شخص منزه تبا الجانور بس ممكن قسم بس بالخصوص تم يم حديث مبارك سندر بزاف حتى صراحه بيان كي محمد رسول الله صلى الله عليه وسلم دار جانور بس اصلا نمرة فرما محمد رسول الله صلى الله عليه وسلم كون گسنا اس ان گسنا اپ کو چاسن کوي ان گسنا اپ کو چاسن لاکن اپ کو چاسن بڑ مریض گسنا اس تو دا مریض کے ان سے جی بیماری اس واز ای گسنا اسن یوت کمزور کہ ان سے جی کمزوری اس واز ان سے اس نے ارجن پر نازی یوگسنا آسن لنگڑا یعنی پکان پکان گشتی سود باسن یہ لنگڑا کپیا جا یہ من کچھ قربان یہ چھنے جائز قربان جان ہو گسی انسان اگر ربی نہ اللہ کے پین دن یہ گیسے آسن فرم یہ گیسے آسن مک جانور صحت من جانور اے حضرات چھ جانور اس آکس خسا یہ گیسے جانور اے مخلی ہے یہ وچھوان یہ تلے میں یہ دب کہ ایم شوز بور کولیسٹرول کا سٹال ایم اس کے ہونے تو یہ تک داری تھا کولیسٹرول ان سے سامنے کہ ہم پچھ جان رہے سن اس نام چار اس پر لہذا جانور سے یہ چیز مجھن اصل پر بچس پائنے طریق ماز بچے چھوسا کمزوری مچس ایم قسم جانور یہ سن سور اور نہیں اصل تم سن یہ جانور سن جلس قربان کرو اگر انسان جانور اور دور ان ایمی چھے ایمسا گئے ہیں فوٹن اگر تیدیو اس ہم دا حکومت تیل سن یہ جانور ان ایمسا دا شے اور اگر اور دور ان گئے آر ہم فوٹن تاچہ اہلی علی منان کہ اگر ایمسا دلا پر لئی اس انن ویلسن ہم فوٹن سندر ایمسا نو جانور اگر امس پور احتیاط تھمت پتا آو ہم پھٹت امس پروان کہ اللہ تعالیٰ قبول زن پھٹت مثلا تھزر جائے کولن جانور لوگ امس سیل پی دو یہ جانور آئی دے پر بول رس امس پر زن امس پر جانور شنو پروان کرن جائز امس اور دور انو مگر ان تھوئی اصل جائے احتیاط کرن امس لوگ زائیے یا پر شستمان جوز حساب کتاب یہ مس دیہا واپس ہوتے رہے جس میں واپس یہ کہتے جانو زبر اللہ تعالیٰ کرے انس کو انما الاعمال مگر یہ تو یہ عین گس یہ گس نے اور دار چیز اور ان پر یہ لے انن اور دور امشی کھون احتیاط ان گنڈ تھاون ورے سندر تھاون یا لے تھائس تو ہون دین چو یا لے تھائس سن جواب اس کھون تو چھن ہنگ پڑے اس لا پروی کر امس چنا شریعت چھن یہ لا پروی مانا ایم سی حفاظت کرنے میں جان لانس تین پچھ پتر اللہ تعالیٰ سن اگر کام ارس یہ دیکھ گئے اگر ایم جان لانس بد حضمی گئی ایم اس کو دیر پھر
استاد نش نہ کتاب منظر پڑھ یہ چیز ہکن گھر
یتھے کٔنۍ دان چھِ أسۍ وَنان کٲشِر پٲٹھۍ یہِ چھُنہٕ مےٚ باسان برٛونٛہہ لفظ یا گاو اَتھ اَنٛدر ہیٚکَن زیادٕ سے زیادٕ سَتھ افراد حِصہٕ نِتھ اونٹَس اَنٛدر ہیٚکَن زیادٕ سے زیادٕ دَہ افراد حِصہٕ نِتھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اِن البقرہ عن سبعہ والجذور عن سبعہ بے شک اونٹ تہِ چھُ سَتَن ہِنٛدِ طرفہٕ اور گاو تہِ چھِ سَتَن ہِنٛدِ طرفہٕ بیٚیہِ ہسا چھِ مُبارکَس اَنٛدر کران ابن عباس بیان کُن مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی سفر فحضرنا الاضحى أسۍ ٲسۍ سفرس اَنٛدر نبی رحمت صلی اللہ علیہ وسلم عید آیہِ أتھۍ وقتس پٮ۪ٹھ فاشترکنا فی البقر سبعہ اسہِ کٔر قۄربٲنی پتہٕ گایہِ اَنٛدر کٔر سَتو حِصہٕ حِصدٲری سَتو نفرو کٔر گاو وفی البعیر عشرہ اور اونٹ کوٚر دَہو افرادو نہر رَٹنہٕ خٲطرٕ اکھ مسلہٕ چھُ یۄس یہِ مٲنٛچھ چھِ آسان یَتھ بیس چھِ وَنان بَفلو شاید بیس ییٚمِس وَنان چھِ کیاہ أمۍ سٕنٛز قۄربٲنی چھا جٲیِز کِنہٕ نہ اہلِ علمن درمیان چھِ اَتھ مسلَس پٮ۪ٹھ زبردست اِختِلاف یِم اہلِ علم أمِس لوٗکَتَن گایہِ ہِنٛدِس جِنسَس اَنٛدر مانان چھِ تِم چھِ وَنان أمۍ سٕنٛز قۄربٲنی ہٮ۪کو یِم اہلِ علم أمِس گایہِ ہِنٛدِس جِنسَس نہ بٔلکہِ اَکھ الگ مُستقِل یِتھ کٔنۍ ہاموٗل چھِ ہِرَن چھِ گُر چھِ وغیرہ یِتھٕے کٔنۍ اَکھ جانوَر مانان تِم چھِنہٕ أمِس اِجازت دِوان تِم چھِنہٕ أمِس اِجازت دِوان البتہ بعض اہلِ علم چھِ اعتدالٕچ وقت اختیار کران تِم چھِ وَنان یَتھ جایہِ رہن سہن کھیوٚن چیوٚن سورُے أمسٕے جانوَرَس پٮ۪ٹھ آسہِ تَتہِ آسَن نہٕ کانٛہہ ایویلیبٕل گاوٕ ایویلیبٕل اونٹ ایویلیبٕل یِتھٕے پٲٹھۍ ژھاوٕل ایویلیبٕل تَتہِ آسہِ سورُے یِوان کھٮ۪ن چٮ۪ن دۄد وۄد سورُے مٔش یۄس مٲنٛچھ چھِ وَنان أسۍ بیس أمسٕے پٮ۪ٹھ آسہِ سورُے لِہذا اَگر سُہ اِنسان یہِ گاو یہِ بیس اللہ تعالیٰ سٕنٛدِ خٲطرٕ قۄربان کَرِ رۄب العالمیٖن تھایہِ تَس سُنٛد قبوٗل مگر ییٚمِس ایویلیبٕل چھُ سورُے یہِ کیازِ چھِ اِتفاق منٛز دیٖنٕکۍ اِختِلافَس کُن گژھان اَگر کَٹھس پٮ۪ٹھ چھِ اِختِلاف اَسہِ چھِ شریعت وَنان اِختِلاف منٛز نیٖرِو اِتفاقَس کُن یِیِو ہُمَن ژۄن پٮ۪ٹھ ما چھِ اِختِلاف لِہذا ییٚمِس ایویلیبٕل چھُ سُہ کَرِ تَس سُے سُہ کیازِ درٛایہِ پَنُن پَنُن اِختِلافَس اَنٛدر پَتہٕ آسہِ شَک مےٚ گٔیا کٲنٛسہِ عٲلمَس تہِ دیُت مثلا مُبشر حسن وانی حفیظ اللہ تٔمِس نِش بوزِ نہ سا یہِ آیی نہٕ قۄربٲنی جمال الدیٖن اصلی صٲبَس نِش بوزِ دَپیٚس نہ ژےٚ آیی قۄربٲنی گوٚو نہ پریشان اہلی علمَن چھِ اَتھ منٛز پانہٕ ؤنۍ اِختِلاف اِنسانَس پَزِ اِختِلاف منٛز نیرُن اِتفاقَس کُن یُن شَکٕے چھُس نہٕ کانٛہہ مےٚ گٔے قۄربٲنی یہِ چھِ اہلِ علمَن ہِنٛز اَتھ اَنٛدر حظ اِختِلاف اور یہِ روزِ اِختِلاف یہِ روزِ جٲری اِنسانَس پَزِ اِختِلاف منٛز نیرُن اِتفاقَس کُن گژھُن قۄربٲنی ہُنٛد وقت کُس چھُ اَکھ اَمِچ وقت چھِ یہِ چھِ مُزَیَق اَتھ چھُ وقت آمُت مُتعین کَرُن عیٖد نٮ۪ماز اَدا گژھنہٕ پَتَے چھِ یہِ جانوَر ذبح کَرنُک وقت شروٗع گژھان پوٗرٕ عیام تشریٖق دَہ کَہہ بَہہ تُرٛواہ مغرب نٮ۪مازِ برٛونٛہہ